سے باہر المصاحب شنشاہ مصاحب ذاکر اہل بیت شاید عباس قبر صاحب اپنے مقصود انداز کتاب فرمان دے انہاں دے بعد ماتمداری ودی لنگر تقسیم کیتا جائے دا مالک تہاڈا ٹرایا قبول و منظور فرمائے بانیان دی صفے عذاب چھے قبول و منظور فرمائے میرے اللہ انہاں ٹردیاں جنازیاں دا واسطہ ہی او آ جاوے اچھے بھی ٹرے چرنجا آئے تے واپس ترائے کیوں میرے خیال میں صرف مسائے بھی پڑھ لواں تو تہاڈی محبت بنی ہوئی ہے اس وارث دا ظہور فرما میرے مولا بیبیاں دی عباس وے عباس عباس دی ماں ام البنین ہاتھ کمبتے پے آندی عباس میں سنیا ہے حسین وطن پیا چھڑیندا ہے امیر او بندہ جڑا ہائے نہیں کر سکتا امیر او سیار جی اما جان تو سچ سنائے بادشاہ وطن پہ چھڑے لے بی بی آدیا لال کون کون پہ آویندہ ہے آئے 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 مرحبا مرحبا بابا صادق شاہ جی عباس انت بن کے آدھے اما میں نالا بی بی آدیا نمی گل کوئی نہیں سردار جدن وطن تو ٹر دینے نو کرنا لویندہ قیمت دو یار نہ جملے دی بسم اللہ اچھا اما میں نالا عباس نوکرت نال ٹرنا ہوندا ہے وے عباس اجڑ گئیاں عباس مروں دے کیوں وہ بیبیاں دیا میں ایک نویں گل سنیے میں سنیا ہے زینب تیار الحمدللہ الحمدللہ آیاتیاں میرے بسم اللہ جی اما جان مرشدہ دیا نال پیویں دیا نے بی بی آدیا وقت جل دیا میرے نال محمد دی قبر دیا بنیا لیا ماں باس دا ہاتھ نہ پیا ہے محمد عربی دی قبر تے ہاتھ رکھیا دی عباس مینو قسم دے تیری زندگی وچ میرا چن غازی تے تیری قید تھی وے شہزادی او بدا ہر کوئی آنکھ سی رول گئی ہے تے عباس دی مرشد آئے آئے صدقہ صدقہ واہ بھائی واہ واہ بھائی واہ آؤ میرا بارواں کا مرحبا بسم اللہ او بدا ہر کوئی آنکھ سی رول گئی ہے تے عباس دی مرشد آزادی سین رول لے تیرو گیا دنے وے عباس جے بین چپا وے ہاتھ وے چکڑیاں تے نئے راندی ذات بھرا دی او تے کلو گئی راک دے تانے دے سڑے دی مانے سید واہ بھائی واہ مرحبا مرحبا بسم اللہ یا رب محمد واؤں لے محمد صلی اللہ محمد واؤں لے محمد بلندتر صلوات پڑھ دو بڑا سونا سن دے ہو علی جائیاں تھوڑا ٹرایا قبول و منظور فرماون چرنجا محمل نو اٹھ
جنہاں تے دسترخوان دا سامان ستر اٹھے مقدمین پڑھ دین جن دے تے اکبر دی شادی دا سامان لے کے تور پر واہ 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 قتل دی سزا دے برابر ہے بابا جی کس نو جلا وطن کرنا قتل دی سزا دے برابر ہے حسین سوکھا ٹریا مدینے چوں نانے دی قبر تے قرآن پڑھدا پہ آئی قاصد آندا حسین تینو دربار چ بلایا نے دربار دا نام آیا شبیر پڑھیا ان للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ حسین قرآن بند کیتے دروازے تے دروازہ باری نظر آیا سید پوچھے کون ہے اندروں آواز آئی میں تیری بہن زینب ہاں حسین جڑیاں دربار وچ گلاں ہوئیاں نہ میں سن لئیاں سیدنا علی اج سن لئی نے نہ تے وقت مینوں اجازت دیو میں دربار پہ وینا ہوے شیعہ ہوے ماتمی ہاتھ وچ ماتم دی لکیر ہوے تے ہائے نہ کر سکے برا دی عبادت دامن نپ کے تے رو کے آندی اکبر دا بابا اکلا نہ جاون دے سر سیدنا علی مدینہ میری مقتل نہیں بیبیاں دی نہ پہ ہوے مقتل ایو مدینہ جتھے لوگ نانے دا جنازہ چھوڑ گئے ایو مدینہ جس مدینے چ میں ماں دے پاسے تے پٹیاں بندی رہی ایو مدینہ جس مدینے چ حسن دے جنازے چ میں تیر چھکدی رہی پھر آ ٹرتا ہے سیدادہ تے بہن ٹرن نہیں دیندی اندروں نکلیے جناب فضل دی ماں جناب لبابا نے ڈٹھے نے منظر دوڑ کے اس حجرے چاہیے جتھے عباس لیٹے ہوئے تے سینے تے جناب فضل مٹیاں تے بہ کے نبی بی لیکے مارنے شروع کیتے رو رو کے آدھی تیری اپنی قسمت تڑپ کے اٹھن جناب عباس فضل دی ماں میرے جیندیاں مٹیاں تے بہ کے کیوں رو رہے ہو رو کے آندی تساں پتر نال پیار کرو بہن برا دے نب ویسی خیر میں نان کی حویلی اچ نا بھیڑ برا نو روندا ویکھیاں قیامت دا منظر اے عباس مولا دوڑ پیا عباس دوڑ دین تے زمین کمب دی آئی ہاشمی سمجھ گئے کہ بھی قیامت آ گئی ہے خیر کوئی نہیں ادو عباس آ گئے ادو مسلم آ گئے محمد انفیا اکبر اون ان سارے آشمی آ گئے جس ویلے بی بی نے عباس نو ڈٹھے دا برا دا متھا چم کے بطول رو کے آندی ہون بے شک لگا وا سانی بطول رو کے آندی حسین ہون میں نہیں روک دی ہون میرا مان آ گیا چند قدم تے شبیر گئے عباس واپس آؤ غازی واپس آیا جی حسین عباس تیرے چولے میری ماں سی کے گئی آئی عباس انشاءاللہ میں زینب اتنا جیواں جتنا توں جیوے غازی مینو تیرے تے بڑے مان ایک میرے نال وعدہ کر جیویں حسین دیندی پیاں ایویں واپس لیسا شبیر دے لفظ سن کے نا آلیہ دی زبان چوں بھی جیویں حسین دیندی پیاں اویں واپس رہساں عباس قدمہ تے ہاتھ لا کے آندا ہے جویں اج ضمانت لیندی پئی ہے ہائے صدقہ صدقہ مرحبا مرحبا کربلا تک ایویں ضمانت لیندی رہویں دربار گئے حسین نے کہا یا بیعت کر یا مدینہ چھوڑ فرمایا مجھ جیسا تجھ جیسے کی بیعت نہیں کر سکتا مدینہ چھوڑنا قبول ہے سترہ وی دن حسین دے نان کی گلیاں نال حسین دا ودا نانے دے روزے نال حسین دا ودا نانی ام سلمہ نال حسین دا ودا
جتنے عزادار موجود ہو حسین واپس آئے اما فضا جی کراں علیا شمع بیا چراغ لیا شبیر دے چہرے دے سامنے چراغ کیتس محتاج چراغ نہیں آئی حسین دا چہرہ ستاوی اٹھاوی رجب دی رات آئی انج میری سین نے ڈٹھا نا تے ساون دے بدل آر حسین دیا ہنجو پہیا لڑ دیا روکیاں دے اجڑ گئیاں ہون من گئیاں بھی مدینہ چھٹ دا پہیا شبیر دی آواز آیا باس جی مولا بس میں وین دے قریب آ گیا راضی روے بھی جتنے عزادار موجود ہو گرمی دی شدت ہے انہا حکم دیتا بھی صرف مسائب ہی پڑھو عباس جی مولا فرشت تیار کرو وفا دے قرآن فرشت چاہیے پہلی پہلی سطر لکھی بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ وفات ہن قریب غریب اندر مٹا چھوڑ لکھ انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ شبیر دی آواز آئی عباس پہلا پہلا نام لکھ زینب بنت علی اسیرہ شام کلثوم بنت علی اسیرہ شام ہاتھ کمب گئے وفا دا قرآن جھکدا جھکدا شبیر دے قدماں چ جھک گیا ہے ہاتھ بن کے آندا ہے حسین مینو کراں تسی امام ہو مگر منت لو جے تو حکم دے تا اے تو بنا مٹا دیوا او جان شام تے رکیا جان میں لکھا دے اللمان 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 مرحبا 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 بسم اللہ علیہ راضی ہوئے بسم اللہ جے تو حکم دے ویتا اے دوویں نہ مٹا دیوا او جان شام تے رکیا جان میں لکھا دیوا او وچ بازاراں دے ترائے درباراں دے وچ بازاراں دے سیا خطبہ غازی دی ہمشی آہا آہا مرحبا بسم اللہ بسم اللہ سین راضی ہوئے مصائب دے عاشق لوگ بسم اللہ جتنے عزادار موجود ہو عباس رنائے شبیر دے قدمے جھک گئے آئے بابا جی پچھلے سال اس جملے تے مجلس مک گئی آئی اٹھاوی رجب سرزمین سیالکوٹ عباس جھکے آئے رنے ترو کے اندھا او تو لو مافو او اس دا مالک ہے تیرے ہاتھ میں چکل تقدیر او منو زینب لکھنا نہیں آندا لکھوا علمان علمان مرحبا مرحبا بسم اللہ جی جی بسم اللہ بسم اللہ او مینو زینب لکھنا الحمدللہ الحمدللہ بسم اللہ بڑا سونا سن دے پیو آلیا جائیاں راضی ہوں بسم اللہ میری توقع تو سونا رولیا نے سین قبول فرماوے ہو گئی فرشتے تیار ہو گئے محمل تیار ہر بندے دا اپنا انداز ہے پڑھن دا تھوڑی جی توجہ دا طلبگارا اچانک شبیر چند نوات نشان لائے پہلا پہلا نام فاطمہ صغرا نال نہیں وجنا ازاداروں ممبر دی قسمیں ہن بھج پئیے ایک محمل وچ حسین دی بیمار دی بہ گئی شبیر دی آواز اکبر مینو صغرا نظر نہیں آندی حسین اوتھے آئے نے جتھے معاملے چ بیٹھی آئی شبیر لا آیا نہیں اوتھے آئے نے جتھے اکبر فرمایا اکبر لال وج بھیڑ نو محمل تو لا اکبر بھیڑ دا ہاتھ نپ کے آندا لیا تیری محمل چ جا کوئی نہیں اکبر تو دے کے آندی اکبر تو نہ رو آنکھ میں لتھی وے نہیں
مرحبا مرحبا بسم اللہ عزادان مجودو یقینا آن لائن ویڈیو بن دی پئیے چل دی بھی پئیو سی سیالکوٹ دا ایک بہت بڑا بزنس میں نے عزاداروں اکرام صاحب انہاں دا نام ہے سنیے ایو مجلس جڑے جملے تے میں پہنچیا پکا گڑا سیالکوٹ میں کہ حسین دی بیمار تھی مملی چلت تھی او سنی بزر گئی اس مینو فون کیتا دے میں سنیا توں شاید عباس ذاکر میں بڑا اوکھا تیرا نمبر تلاش کیتا ہے میں کہ جی میں ذاکر اونا فرمایا فون بند نہ کری اللہ دا نائی میری 9 سال دی بیمار تھی ائی جڑی دنیا تو ٹر گئی ہے اللہ دنائی فون نہ بند کری مینو ایک گل دا جواب دے میں کہ جی پوچھو ملک صاحب رو کے آندنے شاید عباس میں سنیا حسین دی کوئی بیمار تھی آئی جدا نام سگرا میں کہ جی انہاں فرمایا فلاں تاریخ مجلس آئی سیالکوٹ تسا مجلس پڑھی آئی میں کہ جی انہاں فرمایا تسا ایو واقعہ پڑھیا میں کہ جی انہاں فرمایا نال والے گھر وچ میری بیمار بیٹی جڑی فوت ہو گئی ہے اس اپنے موبائل وچ مجلس ریکارڈ کیتی شاید عباس میری دھیو مجلس دے نویا سنیا رات ہویا سنیا ایک دن میرے کے ہاتھ بن کے آندی بابا جدن دی بیمار ہویاں میں تیرے کول موج منگیا کوئی نہیں بابا مہربانی کری جدن میں دنیا چھوڑا شاید عباس نو آکھے میرے جنازے تے آ کے شبیر دی بیمار دھی دا وین سن آئے آئے اللہ مان اللہ مان مرحبا مرحبا بسم اللہ اس نا کیا لو بندیاں لو مینوں نہیں پتہ کیڑا بندہ کیڑی سوچ سندا پیا ہے منبر دی قسم ہے مینوں رو کے اندر جتھے بھی ہے جلدی کر میری دھیم پوت ہو گئی ہے اون دے جنازے تے کھلو کے آ کے پڑھ میں سیالکوٹ گیا سنی لوگ بازاراں چروندے پیاں میں جنازے دے کول پہنچے میں کہ غیر مارا ماں میں کانڈ کر کے جڑا میں وین سنایا جتنے عزاداروں نگری حال گئی آئی شبیر دی تھی رنی ہے روندی ہوئی پیو کے ہاتھ بن کے دیے لگڑی حویلی میرا کون پوچھ سی آلے ہائے مار ویسا وے بابا میں نو لے ونجا پڑے نالے الحمدللہ الحمدللہ اے معجزہ بھائی اے معجزہ مرحبا مرحبا بسم اللہ رو رو کے آندیے لگڑیے حویلی میرا کون پوچھ سی آلے ہائے مر ویسا وے بابا میں نو لے ونج اپنے نالے اٹھتے نہ باسا بج دیا سا اٹھتے نہ باسا بج دیا سا ویکھنا ہے میں سیرا اکبر وی آہا آہا مرحبا مرحبا بسم اللہ سین جرت دیویں عزاداروں وت شبیر انج کر کے شبیر فرس چائی دوسرا نام حسین نشان لایا فرمایا آلیا نال نہیں وجڑا بیبیاں دیا حسین میں کیوں نہیں وجڑا سیداں دے اللہ تدیل دے عورت شور دی اجازت تو بغیر گھروں باہر قدم نہ چاوے میں رکیندا نہیں آلیا اگر میرے نال وجڑا نے نا ونجو اپنے شور تو اجازت گلنا ہو منبر دی قسم ہے ہن چادر سنبھال کے بھج پئیے اوتھے آئیے جتھے عبداللہ بستر بیماری تے لیٹے ہوئے کونین دی ملکہ پیرا لے پاسے بہ گئیے تڑپ کے عبداللہ اٹھائے اب کل مار کے آدھائے اے تسبیح پاک او ملائکہ دیے او کیوں خاکی اتے بہ گئی حیران میں الحمدللہ الحمدللہ مرحبا بسم اللہ تھوڑا جا ماتمی توجہ فرمائے
تھوڑا جا ساتھ دیویا اے منبر دی قسم شبیران دے رکن دا نہیں ازادارو نال گن ویندا عبداللہ آندا میں وی نہ رکن دا مگر میری شرط لے کے او جائے جڑا واپس ولے اللہ جانے یا میں سمجھا نہیں سکیا بسم اللہ حسین اتھے آئے جتھے سجاد سمان بندا پے شبیر دے سجاد وانج پھپھی نو لیا الحمدللہ الحمدللہ بسم اللہ ازاداروں سجاد ہاتھ بن کے اندے چاچا عبداللہ لے جامنا لے آونا میرا کم ہے مگر میرے نال وعدہ کر پہچان لئی سو الحمدللہ مرحبا بسم اللہ جتنی میرے ونڈے دی خیرات ہی مل گئی بسم اللہ ازاداروں منبر دی قسم ہے ایڈی استالی علی دی تھی آلیہ ماں دی چادر چاہیے رنیے تیرو رو کے آن دیا چاچا جایا سامان بنی دے آئے وے کھائیاں ویچ بیڑے اپنی ماں دے پائے وارو واری بسم اللہ سین راضی ہووے دو منٹ دی مجلس بکایا چھوڑے اندہ پہ ممبر راضی روے آئے تھوڑا جا ساتھ چانا جتنے عزدار ہو میں محسوس کریں گرمی دی شدت ڈھیر ہے تو اتنی شدت علی گرمی ہے کلین تے بہ کے پکھیاں دے تھلے حسین دا ذکر بڑا اوکھا پیا سننا ہے کدے سوچیا ہی کلی زندان اچ کیویں رول کے مر گئی الحمدللہ الحمدللہ مرحبا بسم اللہ پٹی صاحب مرحوم پڑھدے ہوندے ہن اللہ علی نو دھیاں نہ دیوے یا اگر دیاں دتیاں ہن تے وقت انج نہ رول لینا جویں رول گئیاں آزاداروں مالک دی قسم ماں دی چادر حیا دا برقع لے کے ٹر پئی آلیہ دا پہلا قدم باہر آیا 18 پیراواں دے امامے کھل گئے بسم اللہ پہلوی یار جتنے ماتمی آزادار ہو آلیہ تو جا قدم چایا ہے مدینے دی نگری حل گئی ہے اکبر آندے بابا زمین حل دی کیوں پئی ہے شبیر آندے اکبر پھوپھی دے پیران لے پاسے ویک اکبر نے ڈٹھائے جتھوں آلیہ پیر چندی آئی غازی امام نال نشان مٹیندا غازی رو رو گیا دا گیا نکل جنازہ آئیو خیرت دا او وجنان کے شہر اے بچالے مک نسال میں آئے ہن رنڈے ہو یار جی میں روڑ دا حقا بسم اللہ جتنے آزادار موجود ہو اے بنیا لے ہو بھول جمی میری ساری مجلس اے 70 نہ بھولے آئے منبر دی قسم اے 18 قدم تے آلیا منہ دے بھار جھن پئی اے غازی تو ڈے کے آندی اے اج کتنا ٹرنا اے او میں تھک گئی ہاں او میں کو ڈس تو یا ظاہر واسعی عالم اللہ زینا ایو غیین قلبون ماتم حسین مخدوم دا کل دنیا تے احسان ہووے جیڑی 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 مخدوم دا کل دنیا
ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਕਾਇਨਾਤੇ ਆਉਂਦੇ ਪਰਦੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋਵੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤੇ ਆਉਂਦੇ ਪਰਦੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਮਖਦੂਮਾਂ ਦਾ ਕੁਲ ਦੁਨੀਆ ਤੇ ਐਸਾਨ ਹੋਵੇ ਓ ਮੋਜ਼ਮਾ ਹੈ ਓ ਕੋ ਵਾਰਸ ਤਤਹੀਰਾ ਦਿਲ ਓ ਮੋਜ਼ਮਾ ਹੈ ਓ ਕੋ ਵਾਰਸ ਤਤਹੀਰਾ ਦਿਲ
عليك يا نبي الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيب الله السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا عبد الله السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوصيين السلام على الحسين وعلى علي ابن الحسين وعلى أولاده الحسين وعلى أصحابه الحسين السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا غريب الغرباء السلام عليك يا معين الضعفاء والفقراء السلام عليك يا مغيث الشياة والزوار في يوم الجزاء السلام عليك يا أنيس النفور السلام عليك أيها المدفون بأرض طوس السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا صاحب العصر والزمان السلام عليك يا خليفة الرحمن السلام عليك يا إمام الإنس والجان السلام عليك يا شريك القرآن السلام عليك يا كامل الكفر والطغيان السلام عليك دافع الظلم والعدوان أجل الله تعالى فرجك وسأل الله مغفرته ورحمة الله وبركاته اللهم صل على محمد وآل محمد يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد رحمان اللہ رحیم اللہ کریم اللہ میرے بھائی نے خلوص نال عقیدت نال سفر بچھائیے مالک اپنی بارگاہ شفر قبولیت فرما مالک اللہ اس ذکر دا ثواب مرحوم مغفور میاں غلام حسین جعفرونا دے نام اماج ثواب تک فرما اس خاندان دے جتنے بزرگ دنیا تو گئے مالک سارے دے درجات بلند فرما بھائی دی توفیقات خیر چ برکت عطا فرما مالک اللہ جتنے بھی عزادار دور قریب تو آئیں پاک مخدوماں دے دکھے پاسے دا واسطہ مالک اللہ انہاں اجر عظیم عطا فرما اگر کوئی بیمار ہے ذکر دا صدقہ شفا عطا فرما بے اولاد اولاد نرینہ عطا فرما جنہاں نوں اولاد دتی نیک اور صالح فرما واجبات ادا کرن دی توفیق عطا فرما ساڈے ملک نوں تمام اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما مالک اللہ آغا جی دا سایہ ساڈے سراں تے قائم ہوتا ہے فرما مالک اللہ 5-12-14 دا صدقہ مالک اس بستی تے رحمتاں دا نصیب فرما مالک اللہ محمد والے محمد صدقہ میرے بھائی دے رزق عزت بخت چیزا فرما مالک اللہ جتا خرچ اخراجات کیتا ہے مالک اللہ دربار ولی الاثر چ قبول فرما مالک اللہ حاضرین دی دعاواں مستجاب فرما مالک اللہ اے پرسا بارگاہ امام چ قبول فرما دعا منگو وارث حقیقی سلطان زمان دا جلد ظہور فرما سائیاں دی شاہی نصیب فرما حق دا بول بالا نصیب فرما یا امام المنتظر ہر مومن دی پکار ہونی چاہیے کہ جڑے گھر اجڑے نے اے آباد ہونا اے بسن یا امام المنتظر یا امام المنتظر یا امام المنتظر یا سارۃ الحسین یا سارۃ الحسین مالک اللہ بھائی رضا میں زندگی دار فرما بھائی کاظم مالک کامیابی عطا فرما بچے نال ہمیشہ شاد و آباد فرما انہاں دے بزرگاں دے درجات بلند فرما جوار سید شہدا علیہ السلام چ جگہ مالک انہاں دی جائز شری حاجات پوریاں فرما سارے نی مالک دعا ما مستجاب فرما رب صلی علی محمد مال محمد برحمتک یا ارحم الراحمین یا رب العالمین